توشاخانا case ۾ P T I chairman جي سزا معطل ٿيندي يا برقرار رهندي، فيصلو اڄ ٻڌايو ويندو. اسلام آباد هائي ڪورٽ طرفان توشاخانا case ۾ P T I chairman جي سزا معطل ڪرڻ بابت فيصلو محفوظ ڪري ورتو. چيف جسٽس عامر فاروق جو چوڻ آهي ته پي ٽي I chairman جي سزا معطل ڪرڻ بابت فيصلو اڄ صبح يارهين وڳي ٻڌايو ويندو. بجلي جي ڳرن بلن خلاف ملڪ جي مختلف شهرن ۾ احتجاج جو سلسلو جاري، اسلام آباد، راولپنڊي، لاهور، حيدرآباد، چارسدا، صوابي ۽ ٻين شهرن ۾ به واپارين ۽ شهرين جا احتجاجي مظاهرا، توانائي واري وزارت بجلي بچائڻ ۽ بلن بابت تجويزون تيار ڪري ورتيون، نگران وزيراعظم انوار الحق ڪاڪڙ قطعي فيصلي لاء اڄ نگران وفاقي ڪابينا جو اجلاس به طلب ڪري ورتو. ايندڙ چونڊن بابت صلاح مشوري جي حوالي سان پيپلز پارٽي جو 7 رڪني وفد اڄ اليڪشن ڪميشن جي عملدارن سان ملاقات ڪندو. وفد ۾ نيئر بخاري، نويد قمر، فيصل ڪريم ڪنڊي، فاروق ايش نائيڪ، شيري رحمان، مراد علي شاهه ۽ تاج حيدر شامل. وفد چونڊن جي تاريخ بابت مشاورت ڪرڻ کان پوء پارٽي جو موقف پيش ڪندو. Army chief general Syed Asim Munir چيو آهي ته پاڪ فوج ملڪ کي ترقي ۽ خوشحالي جي راهه تي آڻڻ لاء هر ممڪن سهڪار ڪندي. نگران وزيراعظم جي صدارت هيٺ سيڙپڪاري کي هٿي ڏيڻ بابت ايپڪس ڪميٽي جو اجلاس، army chief general Syed Asim Munir, وفاقي وزيرن ۽ نگران وڏن وزيرن جي شرڪت، خاص سيڙپڪاري ڪائونسل جي قدمن جو جائزو، نگران وزيراعظم طرفان سيڙپڪاري لاء ماحول سازگار بڻائڻ لاء ڪوششون تيز ڪرڻ جي هدايت. پيرن جي حويلي ۾ زيادتي کان پوء بيدردي سان قتل ٿيل نينگري فاطمه ڦرڙو جو ڪيس رولڙي جو شڪار، مک جوابدار پير اسد علي شاهه جي ڊي اين اي ٽيسٽ جي رپورٽ پڌري نه ٿي سگهي، medical board D N A report لاء لمس ۽ ڪراچي ليب کي خط لکي ڇڏيو، پير اسد علي شاهه جي حويلي مان وڌيڪ 5 ڄڻا گرفتار، شوڪت علي، واجد علي، ملوڪ گهانگهري، اڪرم علي، سڄڻ ۽ مهردين جي ڊي اين اي جا نمونا حاصل، پير فياض حسين شاهه، مدثر شاهه ۽ اعجاز قاضي جي ڊي اين اي جا نمونا به ورتا ويا. مک جوابدار جي ڊي اين اي رپورٽ ۾ دير تي سڄاڻ ڌرين ۾ ڳڻتي جو اظهار. ڪنڊياري ويجهو هٿياربندن جي گهر تي فائرنگ سبب هڪ ڄڻو مارجي ويو. ڳوٺ جمعو ڪلهوڙ ۾ هٿياربندن گهر تي ڪاهه ڪري فائرنگ ڪئي، جنهن سبب شفيع محمد مارجي ويو، لاش اسپتال منتقل، ضروري ڪارروائي بعد وارثن حوالي. ۽ ورلڊ ايٿليٽڪس چيمپيئن شپ ۾ چاندي جو ميڊل حاصل ڪندڙ اولمپيئن ايٿليٽ ارشد نديم وطن واپس پهچي ويو. لاهور ايئرپورٽ تي شاندار آجيان، عالمي ميلي ۾ ميڊل کٽڻ تي تمام گهڻي خوشي ٿي رهي آهي، پيرس اولمپڪس 2024 ۾ سٺي ڪارڪردگي ڏيکارڻ جي ڪوشش ڪندس، پاڪستان ۾ ايٿليٽڪس جي تياري لاء عالمي سطح جون سهولتون ناهن، حڪومت پريڪٽس لاء گرائونڊ فراهم ڪري.